سنگت، اے چی؟ اے یک باکسی۔ تو چو زانے اے باکس ءِ توکا چی مان؟ لٹرلی دل ءَ پر انت۔ تو چو زانے اے باکس ءِ بنائینگ ءِ واسطہ، اے یک تن ڈیل ءِ بنائینگ ءِ واسطہ چکا مشین لگتگاں۔ اے مشین اگاں تو بگندے تو وت گوڑے۔ اے ڈیل ءِ پشتا چکا مردم سیر بوتا اور اے ڈیل ءِ بنائینگ ءِ واسطہ چکا مردم ترا لوٹی۔ اگاں تو بنائینگ لوٹے تو گڑا ما شما اے ویڈیو ءِ توکا زانن دے اے ڈیل ءَ آخر کار چون بنائینی فیکٹری والا۔ تو من نام ایم آر جے نسی، مئے اکاؤنٹ پلیز فالو بکنے، ما شما ہمے وڑیں ویڈیوز ہر وہد ءَ کارنے۔ تو let's get start. سنگتاں، اے ڈیل ءِ بنائینگ ءِ واسطہ یک بری ترا فیکٹری ءَ روگ لوٹی۔ تو بسمجھ اے فیکٹری، ما شما فیکٹری ءَ شتن نے، تو گڑا یک بری اے فیکٹری ءِ توکا رمبے دار۔ شما وت چارت کت کنے اے فیکٹری ءِ توکا چکا دار۔ تو یک بری اے دارا اے مردکو یک جاہ کنتی اور مین جاگہ بارتی۔ مردکو خیر جذباتی، بلے ترا جذباتی بوگ نہ لوٹی۔ وہدے کہ اے دارا فیکٹری ءِ توکا کاراں، گڑا اے دارا یک بری گوڑا گوڑا کننتی، مطلب کپ کپ کننتی۔ شما وت دیست کت کنے جو ہستے چون کپی کنگا اے مشین ءِ سرا۔ وہدے کہ اے دار ٹکر ٹکر بنتی، تو گڑا اے دار ءِ پوستا جناں۔ لٹرلی پوستا چو پاچاں۔ ناکو خیر پریشان ایں، لیکن ترا پریشان بوگ نہ ایں۔ پوستانی پاچگا چی بعد اے داراں یک بری یک جاگہ ءَ کناں اور اے جاگہ چی بعد یک مردمی کیت اے داراں لین ءِ سرا جاں، ترتیب ءِ سرا جاں، شرین ءَ کشی اور ایشی چی بعد دگہ مردمی کیت اے دارا یک یک ءَ زوری یک مشین ءِ توکا کنتی۔ اے مشین انچیں مشینے، اے دارا سیدھا کن یک شیٹ ءِ وڑا کنتی اور اے شیٹ ءَ چی بعد اے شیٹاں یک بری یک جاگہ کناں، ٹپاں شری ءِ سرا مورے کناں اور دیمے مشین ءِ نیمگا روانی دیاں۔ نوں وہدے کہ اے شیٹ دیمے مشین ءِ توکا رواں تو گڑا آ مشین اے دارا، اے شیٹاں اے وڑیں ڈیل بنائینی۔ شما وت دیست کت کنے اے چکا ڈیل آں، پورا کرکی بٹ آں۔ تو اے ڈیل ءَ چی بعد اے ڈیل ءِ قصہ انگا ختم نہ ایں۔ اے ڈیل انگا ہشک نہ ایں، مطلب اے دار اے آتک آں، اے دار تر آں۔ تو گڑا ایشانی ہشک کنگ ءِ واسطہ اے دگہ یک مشینے است۔ تو گڑا آ مشین ءِ توکا یک بری اے ڈیل ءَ کاراں، ہشک کناں۔ ہشک کنگ ءَ چی بعد اے ڈیل ءَ دگہ مشین ءِ توکا کننت۔ نوں شما اے مشین ءَ گندگا ئے، اے مشین ءِ توکا اے ڈیل سجیں مچ آں۔ اے ڈیل ءَ اے مردکو جنگا ایں تاکہ اے سیدھا بہ بنت۔ وہدے کہ اے سیدھا بوتاں تو گڑا اے مشین ءَ تھینک یو گوشاں اور دیمے مشین ءِ نیمگا راہ دیاں۔ اور ساتھ ساتھ اے مشین کٹائی بھی کنت۔ اے جو ڈیلانی سرا جو ہستے کٹائی بھی کنت۔ وہدے کہ اے ڈیل کٹائی بنت گڑا دیمے مشین ءِ نیمگا رواں۔ تو گڑا اے مشین انگا دیما بارت۔ نوں مین پوائنٹ کیت۔ شما وت اے مردکا گندگا ئے، بالٹی ءِ توکا پورا رنگ مان کنگا ئے۔ من شمارا گوشگ لوٹی اے رنگ نیاں، بلکہ اے کیمیکل اے۔ اے جو سریں ہستے شما گندگا ئے پٹی اے، اے پٹی اے کیمیکل اے، بلے آ انو تر آں، اے انو جو ہستے تر کتگاں۔ اے رنگ انچو لگگاں پورا روح افزا ءِ شربتاں مردم بوارتے۔ بلے من شمارا گوشگ لوٹی، اے روح افزا ءِ شربت نیاں، بلکہ اے ڈیل ءِ سبر پٹی جو ہستے لگتا، اے سریں نشان لگتا، اے ہمیشاں۔ مشین جو ہستے وت دیما بارتی اور اے جو ہستے ڈیلاں کلر کن۔ شما وت چارت کت کنے اے ڈیلا چون کلر کنگا ایں۔ نوں واجہ تئی ڈیل تیار بوتا۔ نوں دیمے اسٹیپ ءِ نیمگا بارتی تاکہ اے ڈیل، اے جو ہستے کلر ہشک بہ باں۔ وہدے کہ اے ہشک باں دیما رواں تو گڑا یک مردکوئی کیتی ایشیا کمو ٹپی تاکہ اے سیدھا بہ باں، لین ءِ سرا بہ لگاں۔ وہدے کہ ایشیا ٹپگا چی بعد گڑا دگہ مردکوئی کیتی اے ڈیلا بارتی جو ہستے مین مشین ءِ نیمگا۔ چلو اے ڈیل تیار بو۔ نوں باری اے باکس ءِ۔ ما ڈیل دور دا تاکہ اے باکس ءِ ڈبی ءِ جو ہستے بنائینگ سوج بدئیں۔ اے ڈبی ءِ بنائینگ ءِ واسطہ لہتے شیٹ کاراں۔ شیٹ ہمے کاساں جو ہستے اے باکسانی ڈبی ءَ بنائینت کت بکناں۔ تو گڑا اے ڈبی ءِ بنائینگ ءِ واسطہ شما وت دیست کت کنے چکا مشین کاراں۔ اے مشین ءِ توکا یک مشینے اگاں خرابی بی تو گڑا اشانی ڈبی چوٹ و موٹ بنتی۔ مطلب اشانی ڈبی شری ءَ نہ بنا۔ تو گڑا ہمے فہما اے ڈبی بنائینگ ءَ چی بعد اے ڈبیانی توکا باکس ءَ مان کن۔ لیکن اے کارا انسان نہ کنا، بلکہ مشینی کنا۔ تو ایکا باکس ءَ مردم چو یک پہ یک جو ہستے اے سجیں باکس ءَ بکشی و مان بکن، بلکہ اے وڑ کنا جو ہستے اے باکس ءِ سر ہالی اور ڈیلی جو ہستے مشین وت مانی کن اور وت دپے بندیتی۔ نوں واجہ تئی ایکاسی بلائیں باکسے تیار بو۔ ادا من شمارا گوشگ لوٹی، ترا یاد اے کانگڑو ءِ باکس؟ منا تو یاد ایں ما گونڈینی ءَ باز گتا۔ وھدے کہ ای کانگڑو باکس تیار بی تو گڑا ای باکس ءَ یک مردکوئی جو استے کارٹون ءَ مانے کن۔ شما وت دیست کت کنے، ای جاگہ جو استے ای مرد کارٹون ءَ کنگا انت۔ نوں من شمارا گوشگ لوٹیں، ای باکس تو ریڈی، لیکن ایشی آخری کار ہم بچتا۔ آخر کار ہمشی کہ ای ڈیلانی ٹیسٹ کنگ۔ ایکا باکس وھدے کہ فیکٹری بنگا انت، یک و دو ٹال و کپی۔ ہمے دوئیں ٹالا جو استے یک مردے ٹیسٹ کن، تاکہ ای روک بوگا انت نا۔ اگر روک نہ بوگا تو گڑا ای ڈبیاں سجیں کینسل کن۔ نوں واجہ ای باکس تے ریڈی بو، ای باکسانی ڈبیاں ای جو استے ٹرکانا مان کناں، مئے شمئے لوگانی دیمے دکاناں کارنت۔ نوں شمارا ای ویڈیو چون لگے، شما کمنٹ سیکشن ءَ مارا گوشت کت کنے۔ تو من نامی ایم آر جے نصیر، مئے چینل نوکی سبسکرائب بکن، مئے اکاؤنٹ پلیز فالو بکن تاکہ شمارا دگہ ہمے وڑیں ویڈیوز سر بباں۔ تو thanks for watching me, thank you.